पौधों को गुलशन में जवानी, किसने दे जो यकता है कुदरत में वो है मेरा अल्लाह अल्लाह इलाहा याद करो फिर आने के घर में मूसा को किसने पाला, याद करो फिर आने के घर में मूसा को किसने पाला, गौर करो मछली के शिकम में यूनस को किसने संभाला, गौर करो मछली के शिकम में यूनस को किसने संभाला, पहले आग में डाला आग को भूल कर डाला, पहले आग में डाला फिर आग को भूल कर डाला, उनके नाम के गुण गाते हैं इब्राहिम खलीलुल्लाह इलाहा इल्लल्लाह इलाहा इल्लल्लाह अल्लाह का कुरान पढ़कर दिल को कर लो नूरानी, अल्लाह का कुरान पढ़कर दिल को कर लो नूरानी, दिल में खुदा का नाम बसा कर बातों को कर लो कुरानी, दिल में खुदा का नाम बसा कर बातों को कर लो कुरानी, नेक बनो ए काम करो सब रहमानी, नेक बनो ए दोस्तों काम करो सब रहमानी, सूरज के शोले भी कहते हश्र की शिद्दत है बाला इलाहा इल्लल्लाह इलाहा इल्लल्लाह इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह ओ, जिस दिल विच शेख मुहम्मद दा उस दिल विच नूरा जांदा ए, जिस दिल विच शेख मुहम्मद दा उस दिल विच नूरा जांदा ए, जदों करिए ज़िक्र मुहम्मद दा महफिल नूं सरूरा जांदा ए, जिस दिल विच इश्क मुहम्मद दा उस दिल विच नूरा जांदा ए, उदे हुक्म ते सूरज मुड़दा ए, चल टोटे हो उदे हुक्म ते सूरज मुड़दा ए, चल टोटे हो जुड़दा ए, उदा अमर होवे ते पत्थरां नूं भूलण दा शौरा जांदा ए, उदा अमर होवे ते पत्थरां नूं भूलण दा शौरा जांदा ए, जदों करिए ज़िक्र मुहम्मद दा महफिल नूं सरूरा जांदा ए, मैं दूर दी अज़मत नूं मनदा पर वक्री शान मैं दूर दी अज़मत
तेरे दर की पड़ी हो
جنت کی طرف آنکھ اٹھا کر لگی وہ دیکھتے جنت کی طرف آنکھ جن کی تیرے روزے پہ جمی ہو تیرے روزے جمی ہو رہی ہے آؤ گناہگاروں چلو مانگ لے ان سے بخشش جگمگ جگمگ ان کی عطا سے شام سویرے لب پر ہر دم نام نبی جگمگ جگمگ ان کی عطا سے شام سویرے در سے ہمیں ان کے اٹھائے طالب جنت جنت ملائک عرش سے
सवेरे डाल रहे उनकी गली में शाम सवेरे उनकी नगर Oh,
دم کے نشان مشک ہے پیر ہر پڑ گئے وہ دلیر کرم وہ نگار حرم وہ بہار ارم وہ دلیر کرم وہ نگار حرم وہ بہار ارم قبلہِ محترم قبلہِ محترم کعبہِ عاشقاں اس قدم کے نشان آرزو اس بدن کے نشان متائے طلب اور تمنا جا اس قدم کے نشان روشنی روشنی اس قدم کی نشان رشتے تمام توڑ کے سارے سرکار آپ خود ہی کرم سے نواز دیں سرکار آپ خود ہی کرم سے نواز دیں کچھ عرض کر سکیں گے
چہرے کر سکیں گے نہ اپنی زبان سے ہم ہمیں غلام کی غلامی پہ ناز ہے میں تو ان
میں تو ان کے پاؤں کی خاک ہوں نا کلیم ہوں نا کلام میں تو ان کے پاؤں کی خاک ہوں نا کلیم ہوں نا کلام ہوں نہ میں نور صبح بہار ہوں میرے دل میں امید سے ہے میرے رب پہ نام انہیں کا ہے میرے دل میں عشق انہیں سے ہے میرے رب پہ نام انہیں کا ہے چمنا عشق حضور میں جو ملا ہے عشق رسول میں میں اسی سرور کا جاؤں جو ملا عشق رسول میں میں اسی سرور کا جاؤں نہ میں نور صبح بہار ہوں جہاں سر جھکاتے ہیں انبیاء جہاں بیز پاتے ہیں اولیاء جہاں سر جھکاتے ہیں انبیاء جہاں بیز پاتے ہیں اولیاء سب کی بھرتی جھوڑیاں جا سب کی بھرتی جھوڑیاں اسی در کا میں بھی جہاں سب کے پردے چھوڑیاں اسی در کا میں بھی غلام ہوں نہ میں نور صبح بہار میں ہوں کون تم کو بتاؤں کیا میرا نام عابد زار ہے میں ہوں کون تم کو بتاؤں کیا میرا نام عابد زار نبی پہ نہ جا سکا جو درے نبی پہ نہ جا
سکا میں وہی تڑپ کا سلام ہوں جو درے نبی پہ نہ جا سکا میں وہی تڑپ کا سلام درود و سلام
زندگی کی مسافتیں اسی پرد خاص کے فیض سے اسی پرد خاص کے فیض سے میرے غم سار ہوئے دل تو اس گلی راز ہو جا بل کر
اس کا تفصیل راز ہو جا. ایک اور چھوٹی سی فرمائش ہے, کیا حال سناواں, کیا حال سنا بے شک حضور آپ نوازیں تو بات بنتی ہے.
بڑے آمین حضور کریم صلی اللہ علیہ وسلم اللہ کا راز ہیں کوئی جان نہیں سکتا کہ وہ کیسے ہیں جو قرآن و حدیث میں ان کی شانیں آئی ہیں اس سے کچھ کچھ ہمیں پتہ چلتا ہے کہ شان مصطفیٰ ہے کیا اللہ تعالیٰ نے انہیں کوثر دی اچھی چیزیں کا نام لیں آپ ایمان اور بھی سورب صحت حسن اور چنگی گل نہ دلاؤ لے آؤ پانی روٹی سارے زمین آسمان تو گندا گندا تیری بس ہو جانی اس سب چیزوں کا اگر ایک لفظ میں بیان کیا جائے تو وہ کوثر بنتا ہے اللہ تعالیٰ نے وہ کوثر میرے نبی کو عطا ہم وہ اس کو گن نہیں سکتے اللہ تعالیٰ فرماتا ہے میری نعمتوں کو تم گن نہیں سکتے پر وہ ساری نعمتیں میں نے اپنے نبی کو عطا سبحان باقی راز ہیں راز بالکل ہیں لیکن کچھ کچھ جو پردہ اٹھتا ہے شواہد ملتے ہیں شانوں کو جھلک ملتی ہے تو وہ یہی ہے کہ وہ کوثر کے مالک ہیں جس کی حد نہیں ہے ہر چیز کی حد ہے اور وہ حد آسمان کی حد ہے کائنات کی حد ہے جنت کی حد ہے دوزخ کی حد ہے زمین کی حد ہے پانی کی حد ہے سمندروں کی حد ہے خزانوں کی حد ہے پر میں جو کوثر دار اس کی حد نہیں وہ ہے کہ وہ ذات باری تعالیٰ ہے رب تعالیٰ کہتا ہوں میں نے اپنے آپ کو بھی محمد کو دے دیا سبحان اللہ ان کی راز کی پتا لگا بھی کی جس کا اللہ کہتا ہوں والا سوف ہے جو تھی کر ابو کا بتا اے لوگوں میں نے تو اپنی مرضی دے دی بلینک چیک کی کتنی ویلیو ہوتی چیک جان دو کیوں کیوں ہوتا چیک ہاں چیک کیوں ہوتا ہے چیک ویکھا کہ چیک کی ہوتا کی ہے بینک کا چیک نہیں ہوتا قیمت کنی ہوں علم دیا جو نہیں جانتے وہ دیکھ دسو کیا نہیں جانتے بھی اللہ جانتا کتنا جانا یہ بھی نہیں جانتے تو حضرات یہ ساری چیزیں بتاتی ہیں مثالوں سے ذرا زیادہ سمجھ آ جاتی ہے فوج جا رہی ہے پانی ختم ہو گیا راشن ختم ہو گیا کھجوریں ستو حتیٰ کہ لوگ صحابہ اونٹ کو ذبح کرتے نا تو اس کی اوجری کو چوستے ہیں جو ہم پھینک دیتے ہیں نا روڑیاں پہ قربانی کے دنوں میں پھینکتے ہیں نا اس اوجری کو چوستے اس سے پانی نکلتا اتنی پیاس کوئی ہے انتہا پیاس اوجری بنی سو بجے تو ہوتا کھان کے قابل ہوتے اوجری کے جو مال ہے وہ کھائے گا صحابہ پی رہے ہیں مر رہے ہیں پیاس سے تو کیا نہ کریں مردار بھی حلال ہو جاتا تو یا رسول اللہ پانی ختم ہے راشن ختم ہے کھجور ہے سب تو کچھ ہے نہیں ہے مر رہے ہیں فرمایا پیالہ لے آؤ پیالے میں میرے حضور کریم نے آسا اور اس سے انگلیوں کے درمیان سے فوارے نکلے پانی کی شروع ہو ساری فوج نے پانی پی لیا گھوڑوں نے پی لیا اونٹوں نے پی لیا مشکیزیں بھر لیں نہا لیے کپڑے دھو لیے بابا کہتے ہیں اگر ساری دنیا بھی آ جاتی پانی پینے کے لیے اتنا تھا کہ کافی ہو جاتا سبحان اللہ حضور کا اپنا وزن کتنا ہے کتنا ہونا ہے ڈیڑھ من تو پانی کتنے من نکلیا چار من پانی دے کلا اٹھ پی جانا تو کتنا پانی نکلا صحابہ سے کتنا پانی تھا وہ کہتے جن مرضی آ جائیں گے سب کو کافی تو پھر پتا لگتا ہے کہ راز تو ہیں لیکن ان کی طاقت کتنی ہے پانی کوئی جسموں سے نکلتا نہیں چشموں سے نکلتا ہے بارش سے ہوتا ہے دریاؤں میں ہوتا ہے انگلیوں میں تھوڑا پانی ہوتا ہے کتنا ہوتا ہے کسی نے پتا ہے کہ بندے کے خون کتنا ہے
کتنے کلو خون ہے، کتنے پاؤنڈ، کوئی زیادہ زیادہ سیل خون ہونا، اتنا بھی نہیں ہونا، بکری جو سیل نہیں نکلتا بندے کی تو نکلتا، پانی ٹوٹل، یہ ٹوٹل پانی ہے بندے میں، لیکن جو حضور عطا فرما رہے وہ لاکھوں لاکھوں پانی، یہ میرے نبی کی شان ہے. پھر جی پوچھا بھائی کوئی ہے کھجور، 51 کھجورا نکلیاں جی، 51 حضور پا نے گھمایا تو کپڑا پا دیا، کپڑا پا دیتا یا جی بھائی آؤ لوگوں اپنے تھیلے بھر دے جاؤ، سب نے تھیلے بھر دیے، کھا لی، ان لوگوں کو کھلا دیا. اور جب کپڑا اٹھایا تو 51 اتھے سب مانگ لے خدا دے بندے جو تیرا دل چاہے. کون کہہ سکتا ہے حضرت صاحب، کون کہہ سکتا ہے، تھی کہہ سکتے جو چاہو کمپیوٹر دا کوئی نہیں کہہ سکتا. اوباما بڑا صدر محترم نام نہیں ہونا، اللہ جان کا پتا نہیں لگتا، وہ دے سکتا میرا ڈبی دے سکتا، ڈبی وہ ہے جو سب کچھ دے سکتا. ایک صحابی آیا یا رسول اللہ میرے ابا جی فوت ہو گئے ہیں، پہلے تو مجھے یہ بتائیں کہ وہ ہیں کہاں. حضور کریم نے فرمایا کہ جنت فردوس میں ہے. یا رسول اللہ یہ تو ٹھیک ہے، اس کی طرف سے تو میں مطمئن ہو گیا ہوں، لیکن قرضہ بہت چھوڑ گئے ہیں اور بہنیں بھی جوان ہیں، جہیز کا مال چاہیے ان کے لیے، اور کھجوروں میں پھل نہیں لگا، تو قرض لینے والے میرے سر پہ سوار نے وہ ڈنڈے لے کے بیٹھے ساڈے گھر، تو معاف نہیں کرتے کھجور، تو قرضہ بے شمار ہے، تو پھل ہے نہیں، گھر جانا مشکل ہو گیا. میں حضور کریم نے فرمایا کہ جنہ تیری کھجورا آنیا لا لے، وہ من دو مان کے کنیا لتیاں تھوڑی ہوئی مغلی دیا، وہ گٹری بنی آ گیا انہیں رکھ دے پہ اتنے کپڑا پا دے جانا بلا انہوں نے، اور جنہیں قرضہ لینا بھی تو کنہ لینا جی 10 مان لے توڑ لے، وہ 10 مان لے گیا، 15 مان، 10 مان، 2 مان، 4 مان، سارے جنہوں نے قرضے دینے سے قرضے اتر دے. ہوں بھن کے جہیز واسطے تولنا شروع کر دے تو ویچنا شروع کر دے، بھن کے جہیز بن گئے، اور گھر واسطے رکھ لے وہ بھی رکھ لیا، وہ کپڑا چکیا تو اتنی سن جنیا رکھی سن، کہاں سے آئیں. یہ میرے کوثر سے، میرے نبی کی کوثر سے آ رہی، تھی منگ لو مل جانی ہے، تمہیں بھی کھجورا مل جانی ہے، مین بھی مل جانی، پانی بھی مل جانا، نجات بھی مل جانی. حضور پاک نے فرمایا سب معاشرے تھا عربیہ بن کا مانگ دو تو بڑا جیت جاتا ہے، فرمایا یا رسول اللہ جنت چاہیے، جب یہ ہوگی اور گل کر کرتے اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد، یا رسول اللہ بعد میں کی مانگا. تو یہ میرا نبی ہے، اللہ تعالیٰ ہمیں ان سے مانگنے کی توفیق عطا فرمائے. ایک صحابی سے جنگ خندق سے وچ کھود رہے سی تے اگے پتھر آ گیا بڑا بڑا سا، وہ خندق بنانے سی، وہ کہیں سارے کو ٹوٹتی نہیں، حضور کریم کہے انہوں نے ماریا اسے گنتی، وہ تیسرا حصہ ٹوٹ گیا، حضور کریم نے نالے آخیا شام فتح ہو گیا. بڑے حیران بھائی اتنے تو جنگ دے لالے پے نے، مصیبت پی ہے، اسی اپنے دفاع واسطے وہ خندق کھول رہے ہیں، حضور کریم شام نہیں پتا کر لیا. دوسرے کو ماری سٹ، تیسرا حصہ ٹوٹ گیا، فرمایا یمن فتح، تیسری ماری وہ ساری ٹوٹ گئی، فرمایا ایران فتح. لوگ ایران یہ جنگ تو سر پہ آئی ہے تو یہ اگلیاں پتا دے رہے، وہ عرض کرتے ہیں بھائی رسول اللہ سان بڑی بھوک لگی، دو دن کی روٹی نہیں کھا دی، اسی پیٹ تے پتھر بننے نے، اس واسطے ساری جی ضرب سی نا تھکاری نہیں سی، تھی ماری اتنے ٹوٹ گئی چٹان. فرمایا تھی ویکو انہوں نے دو پتھر بنے سے، ایک بندے نے بڑا
ਆਇਆ ਅਫਸੋਸ ਕਿ ਯਾਰ ਮੇਰੇ ਕੋਲ ਬੱਕਰੀ ਦਾ ਬੱਚਾ ਹੈ, ਥੋੜ੍ਹਾ 2 ਕਿਲੋ ਆਟਾ ਹੈ, ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਦੀ ਦਾਵਤ ਕਰਦਾ। ਯਾ ਸੁਲਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਦਾਵਤ ਕਰਨ ਚੱਲਿਆ ਅਤੇ 3-4 ਬੰਦਿਆਂ ਦਾ ਖਾਣਾ ਹੋਣਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਆਇਆ ਜੀ, ਯਾ ਸੁਲਾ ਖਾਣਾ ਤਿਆਰ ਹੈ, ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਓ। 3-4 ਬੰਦੇ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਫੌਜੀਆਂ ਨੇ ਆ ਰਹੇ ਹੋ, ਜਾਬਰ ਨੇ ਦਾਵਤ ਕੀ ਹੈ। ਉਹ ਬੜਾ ਹੈਰਾਨ ਕਿ ਤੇ 4 ਬੰਦਿਆਂ ਦਾ ਖਾਣਾ ਅਤੇ 1400 ਬੰਦੇ ਕੀ ਕਿਤਨੇ ਨੇ। ਉਹ ਦੌੜਿਆ ਜਾ ਕੇ ਬੀਵੀ ਨੂੰ ਦੱਸਿਆ ਵੀ ਬੜੀ ਅਜੀਬ ਹਾਲਤ ਹੋ ਗਈ, ਕਿੱਕਰੀ ਹੋ ਜਾਏਗੀ, ਖਾਣਾ ਇੰਨਾ ਕੁ ਹੋਏ, 1400 ਬੰਦੇ ਆ ਰਹੇ, ਕਿਹਨੂੰ ਦਿਆਂਗੇ, ਕੌਣ ਪੂਰਾ ਹੋਏਗਾ, ਬੜੀ ਸ਼ਰਮ ਵਾਲੀ ਗੱਲ। ਉਹਨਾਂ ਦੀ ਘਬਰਾ ਨਾਲ ਜਿਹੜਾ ਲਿਆ ਰਿਹਾ ਆਪੇ ਦੇ ਲਿਆ। ਅੱਛਾ ਜੀ, ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਕਰੀਮ ਆਇਆ, ਹੁਣ ਜਿਹੜਾ ਆਟਾ ਸੀ ਉਹਦੇ 'ਚ ਲਾਪੇ ਦਨ ਪਾਇਆ, ਹਾਂਜੀ ਵੀ ਪਾਇਆ, ਕਿਆ ਪਕਾ ਖਵਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ, 1400 ਬੰਦੇ ਰੱਖ ਗਏ, ਹਾਂਡੀ 'ਚ ਉਹਨਾਂ ਹੀ ਗੋਸ਼ਤ ਅਤੇ ਉਹਨਾਂ ਹੀ ਆਟਾ। ਉਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਨੇ ਜਿੱਥੇ ਕਹਿਤ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਬੇਟੇ ਵੀ ਲਿਆ, ਉਹਨੂੰ ਰੋਟੀ ਨਾਲ ਖਵਾਈ। ਉਹ ਇਸ ਦੌਰਾਨ ਬੇਟੇ ਦੋਵੇਂ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ, ਇੱਕ ਨੇ ਜ਼ਿਬਾ ਕੀਤਾ ਦੂਜੇ ਨੂੰ, ਉਹ ਇੱਕ ਡਿੱਗ ਕੇ ਮਰ ਗਿਆ, ਉਹ ਦੋਵੇਂ ਮਰ ਗਏ। ਉਹਦੀ ਮਾਂ ਨੇ ਉਹਨੂੰ ਲਪੇਟ ਕੇ ਨਾ ਗਰੀਬ ਰੱਖ ਦਿੱਤੇ, ਵੀ ਬਾਅਦ ਦਫ਼ਨ ਕਰ ਲਾਂਗੇ। ਹੁਣ ਦਾਵਤ ਹੈ, ਅਗਰ ਆਪ ਬਾਲ ਬੇਵਲਾ ਕੀਤਾ ਰੋਣ ਲੱਗ ਪਏ ਤਾਂ ਫਿਰ ਦੂਸਰੇ ਰੋਟੀ ਨਹੀਂ ਖਾਣੀ। ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਜਾਣੇਗਾ ਵੀ ਉਹਨਾਂ ਲਿਆ। ਉਹ ਕਿਹਾ ਯਾਰ ਸੁਲਾ ਤਾਂ ਖੇਡਣ ਗਏ, ਦੂਰ ਨਿਕਲ ਗਏ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੇ ਲਿਆ। ਉਹ ਚੱਕਰ ਲਾ ਗਿਆ, ਯਾਰ ਸੁਲਾ ਬਹੁਤ ਦੂਰ ਨਿਕਲ ਗਏ, ਮੁਝ ਤਾਂ ਨਹੀਂ ਆਤੇ, ਜੇ ਤੁਸੀਂ ਰੋਟੀ ਖਾ। ਉਹਨਾਂ ਨੇ ਮੈਂ ਰੋਟੀ ਖਾਣੀ ਨਹੀਂ, ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਲਿਆ, ਉਹਨਾਂ ਲਿਆ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਫਿਰ ਤੁਸੀਂ ਲਿਆ ਸਕਦੇ, ਮੈਂ ਤਾਂ ਲਿਆ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਉਹ ਕਹਿ ਜਾ ਕੇ ਉਹ ਤਰੀ ਖੋਲੀ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੀ ਲਾਸ਼ਾਂ ਸੀ। ਜਦੋਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਗੁੱਡੂ ਮੰਨੂ ਉੱਠੋ ਰੋਟੀ ਖਾਏ, ਉਹ ਦੋਨੋਂ ਉੱਠ ਕੇ ਪੈ ਗਏ। ਉਹਨਾਂ ਨਾਲ ਰੋਟੀ ਖਾਧੀ ਕਿ ਹੁਣ ਦੱਸੋ ਕਿ ਇਹ ਖਾਣਾ ਕਿੱਥੋਂ ਆਇਆ। ਹਾਂਡੀ 'ਚ ਉਹਨਾਂ ਹੀ ਖੋਜ ਸੀ, ਆਟਾ ਉਹਨਾਂ ਸੀ, 1400 ਬੰਦੇ ਵੀ ਰੱਜ ਗਏ, 2 ਮੁੰਡੇ ਵੀ ਜਿੰਦਾ ਹੋ ਗਏ। ਅਤੇ ਫਰਮਾਇਆ ਹੱਡੀਆਂ ਜਮ੍ਹਾਂ ਕਰ ਦਿਓ, ਜਮ੍ਹਾਂ ਦੀ ਬੱਕਰੀ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਨੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਦੁਆ ਫਰਮਾਈ ਤਾਂ ਉਹ ਬੱਕਰੀ ਉੱਠ ਕੇ ਫਿਰ ਪੈ ਗਈ, ਬੱਕਰੀ ਵੀ ਜਿੰਦਾ ਹੋ ਗਈ, ਆਟਾ ਵੀ ਬਚ ਗਿਆ, ਸਭ ਕੁਛ ਬਚ ਗਿਆ। ਇਹ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਕੌਸਮ? ਇਸ ਵਾਸਤੇ ਨਬੀ ਨਾ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦਾ, ਜੋ ਮੰਗਣਾ ਜੋ ਮੰਗ ਲਓ, ਮੇਰਾ ਨਬੀ ਨਾ ਨਹੀਂ। ਵਾਕਿਆ ਜੂਦੋ ਕਰਮ ਚਾਹੇ ਪੱਥਰ ਤੇਰਾ, ਨਹੀਂ ਸੁਣਤਾ ਹੀ ਨਹੀਂ ਮੰਗਣੇ ਵਾਲਾ ਤੇਰਾ। ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਆਏ, ਯਾ ਰਸੂਲੱਲਾ ਗੱਲ ਕੋਈ ਮੈਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ, ਮੈਂ ਮੇਰਾ ਸ਼ੌਕ ਹੈ ਮੈਨੂੰ ਕਿ ਬੜੀ ਗੱਲਾਂ ਯਾਦ ਹੋਣ ਹਦੀਸਾਂ, ਅਤੇ ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ। ਜਿਹਨੇ ਕਮਰੇ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲਣ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਬਾਹਰ, ਹਰ ਚੀਜ਼ ਭੁੱਲ ਜਾਂਦੀ। ਜਾਂ ਜਦੋਂ ਖੇਸ ਲੈ, ਐਡੀ ਵੱਡਾ ਖੇਸ ਲੈ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬੁੱਕ ਪਾਏ ਹਵਾ 'ਚੋਂ, ਜਾਂ ਵੀ ਲਪੇਟ ਤੇ ਸੀਨੇ ਲਾ ਲਏ, ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲਏ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਕੋਈ ਹਦੀਸ ਨਹੀਂ ਦੀ, 9 ਲੱਖ ਹਦੀਸ ਕਰ ਰਹਾ ਹੋਵੇ, 9 ਹੋਰ ਵੀ ਹੋ ਗਿਆ, ਹੋਰ ਯਾਦ ਹੋ ਗਈ। ਚਲ ਆਪਣੇ ਨੂੰ ਲਾ, ਇਹ ਕਹਾਂ ਸੇ ਆਪ ਦਾ ਆ ਗਿਆ, ਉਹਦੇ ਨੂੰ ਲਾ ਕੇ, ਕਹਾਂ ਸੇ ਰੋਟੀ ਆ ਗਈ, ਕਹਾਂ ਸੇ ਪਾਣੀ ਆ ਗਿਆ, ਕਹਾਂ ਸੇ ਰਾਸ਼ਨ ਆ ਗਿਆ, ਇਹ ਕਹਾਂ ਸੇ ਮੇਰੇ ਨਬੀ ਕੌਸਰ ਸੇ ਆਇਆ। ਹਜ਼ਰਾਤ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਇਖਤਿਆਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਜੋ ਕੁਛ ਮੇਰੇ ਨਬੀ ਕੇ ਪਾਸ ਤੇ ਅੱਲਾ ਕੀ ਅਤਾ ਹੈ, ਜ਼ਾਤੀ ਨਹੀਂ ਅਤਾਈ ਹੈ। ਜੋ ਕੁਛ ਤੁਮੇ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਅਤਾ ਹੈ, ਔਰ ਜੋ ਕੁਛ ਮੇਰੇ ਨਬੀ ਕੇ ਪਾਸ ਹੈ ਵੋ ਮੇਰੇ ਰੱਬ ਕੀ ਅਤਾ ਹੈ, ਔਰ ਜੋ ਤੁਮੇ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਯੇ ਮੇਰੇ ਨਬੀ ਕੀ ਅਤਾ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਕੇ ਪਾਸ ਅੱਲਾ ਕਾ ਦੀਆ ਹੁਆ, ਤੇਰੇ ਮੇਰੇ ਪਾਸ ਮੇਰੇ ਨਬੀ ਕਾ ਦੀਆ ਹੁਆ, ਸ਼ੁਕਰ ਕਰ ਇਹਦਾ, ਤੇਰਾ ਸਖੀ ਨਬੀ ਹੈ, ਹਰ ਇੱਕ ਕੋ ਦੇਤਾ ਹੈ ਜੋ ਮੰਗੇ, ਹਮ ਭਿਕਾਰੀ ਵੋ ਕਰੀਮ, ਉਨਕਾ ਖੁਦਾ ਹਮ ਸੇ ਕਰੂੰ, ਲਾ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਆਦਤ ਰਸੂਲੁਲਲਾਹ ਕੀ। ਅਗਰ ਹਜ਼ੂਰ ਕੇ ਹਾਥ ਮੇਂ ਕਿਤਨੀ ਤਾਕਤ ਹੈ ਤਾਂ ਪਤਾ ਨਹੀਂ, ਇਸ਼ਾਰੇ ਮੇਂ ਯੇ ਤਾਕਤ ਹੈ ਕਿ ਸੂਰਜ ਵਾਪਸ ਹੋ ਜਾਓ, ਵਕਤ ਵਾਪਸ ਆ ਗਿਆ। ਲੈ ਇਹਨੂੰ ਘੜੀ ਨੂੰ ਤੂੰ ਲੈ, ਇਹਨੂੰ ਕਹਿ ਇਸ ਰਿਕਾਰਡਰ ਨੂੰ ਬੁਲਾ, ਇਹਨੂੰ ਕਹਿ ਟੁੱਟ ਜਾ, ਤੂੰ ਬਸ ਤਗੜਾ ਬੰਦਾ, ਤੂੰ ਕਹਿ ਟੁੱਟ, ਹੋਰ ਕਿਹੜਾ ਫੜਨੇ ਖਾ ਜੀ, ਬਈ ਕਹੋ ਇਹਨੂੰ ਕਹੋ ਤੋ ਟੁੱਟ ਜਾਏ, ਇਹ ਹਮਾਰੀ ਔਕਾਤ ਹੈ ਨਾ। ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਉਹ ਚੰਦ ਟੁੱਕੇ ਟੋਟੇ ਹੋ ਜਾ, ਦੋ ਟੋਟੇ ਹੋ ਜਾ, ਉਹ ਜੁੜ ਜਾ, ਉਹ ਜੁੜ ਵੀ ਗਿਆ। ਇਹ ਤਾਂ ਅਸਲ ਕਹਾਂ ਸੇ ਕੌਸਰ ਮੇਂ ਹੈ, ਔਰ ਕੌਸਰ ਕਾ ਮਾਲਿਕ ਮੇਰਾ ਨਬੀ ਹੈ, ਔਰ ਦੇਣੇ ਵਾਲਾ ਮੇਰਾ ਰੱਬ ਹੈ।
और इसके बावजूद फरमाया कि राज है तुहानू पता नहीं होना, वाकई पता नहीं, जो इलम नहीं था वो दे दिया, तो किन्ना इलम दिता। हजूर पा ने दो फिक्रियां ऐसी अजमत फरमाई, उन्होंने इंतहा नहीं दो फिक्रियां, जो चाहो मांग लो, किन्ना वड़ा फिक्रा है, जो चाहो जो चाहो मांग लो, कोई है नहीं याद है। अच्छा दूसरा जो चाहो पूछ लो, इलम दी आदत नहीं, बाकी छोड़ो यार साथ में समझ रहे अभी तो ना आवे, पर ये तो समझ आए, जो चाहो मांग लो। अच्छा चार ना तो बड़ाई गुड्डू की बात हो गई कि नहीं, जो मेरा नवी वाला कहना ना ते सारी उम्र भी पढ़ता रहना ते नहीं हो निकलो। जो चाहो मांग लो, जो चाहो पूछ लो, इन्हें दोनों के बीच अजमत है, और दोनों फिक्रे मेरे नबी करीम ने, दोनों फिक्रे मेरे नबी करीम, जो चाहो एक पूछता मेरा माँ बाप मेरे मैंने लोग आराम का कहते हैं मैं हलाल दा कि हराम दा, थोड़ा हलाल दा तुझे ने क्या मैं उसे तू हराम दा, और ये एडा वड़ा राज है कि किसी कुछ पता नहीं, बाद मावा नहीं पता होता कि बेटा बेटा किन्ना है, लेकिन हजूर करीम नू पता है कि कौन किसके मिले।